البيت. عبيد اخوي، تعال تعال، شلون؟ تعال. السلام عليكم. عليكم السلام، تفضل تفضل اخوي، شلون؟ تفضل. يلا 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 يلا. علومك؟ ها؟ علوم؟ مو هو؟ علوم، ماشي علوم؟ ماشي ماشي علوم؟ ماشي اخبار؟ ابدا. من صوبك؟ ابدا ما اسمع شيء. ما حد لابك؟ ديار ساكنة. وسط البيت؟ ابدا للخير. دامت علوم خير. انت ما شفتك من زمان. ها؟ ما شفتك من زمان. هو حيدك شيء؟ البارحة جاي معك انا البارحة. لا تلومني ولد الحلال، تراني مريض ومتكسح وما وراي دوره. ها؟ ما وراك مو؟ ما وراي دوره. مو تقود انت؟ يا ربي لا سلق يا سلق. ها؟ لكن ما وراي دوره. ما وراك مو كورة؟ ما كورة ما كورة، دوره. اسمح لي بقى، اسمح لي بس بلبس هذه الكشمة انا وابشي معك زين. معك بالقلب. اصل نظارة تو. ايه مو تقول كورة وامو؟ اقول ما وراي دوره، متكسح متكسح. متكسح مساكين مساكين، الله يشفيك. تفضل تفضل كلك صح. تفضل. وكم من فنجان قهوة. ايه ما شاء الله. اقول عبيد. قول. هذا السحقاوي من وين جايبينه؟ هذا عطنيه واحد مسكين متجمل، واحد رجال متجمل فيه. متجمل فيك؟ ايه؟ انت ما عندك سحوه مو؟ ابو واحد جاب لك سحوه متجمل بعد تقول له ما تعطيني السحوه. هذه المزرعة هين طولها وعرضها. سمعتوا؟ اسم شايع وبطن جايع. ضحكني. اخوي سلوم. ابا اباك ترى معني باكر عند وسام ابو الحق. ها؟ وسام وسام ابو الحق. ابو الحق؟ ايه؟ على ابو الباطل. لا لا ابو الباطل وجعلان، ابو الحق اسمه الرجال. سير. مو باغي مو باغي توسم عمرك تو انت. ما شيء متكسح رجولي وبطني يعورني. خلي عنك ذي السوالف انت، هذا مال وسوم الاول هذا. ما مال ابو العدب وزين ضربه بضربتها. خلي عنك انت، احسن لك تروح الدختر. ما صير الدختر انا، انا قاعد يقتلوني خلاف هناك. اذا صرت دختر انا ما تخرج من هناك، بر ما تخرج. اسمع انت، اسمع. إيه؟ اسمع انت. مالي ما اسمع. هذا انت الصرق. عجب الشايب لحق خلفان المهمولي. ماله؟ اكو صار الدختر، اكو اركب الحصان. ذاك لا واحد وما سمعت عن شايب خلف راح الدختر وانسدح ومات. ايه ما ذاك مسكين جاته سكتة قلبية. وانت تصدق ذا الكلام؟ عجب مو؟ ما شي منه. هذاك سيولة شدها اخذ دمه، بيكون سيولة دم سم ابو سيولة داخل دمه ومات. هاي سيولة كذاك؟ هاي ونص. انا عرفت انت ما تعرف عندنا. عجبك هو الشايب ناصر. مسلول مسكين بالاسعاف. اسعاف ومو اسمها هذيك؟ شاليه بالاسعاف، ما ورا دوره. اكو تو ينط كم الحصان. هذيك عقله ما واصله، عقله ما واصله. عقله ما واصله؟ اي نعم. عقب انت اقول لك متى باقي تروح؟ باكر العصر. باكر العصر؟ اي نعم، غمشه. ايه الساعة كم يعني؟ يعني بعد صار العصر مو كم؟ صلي العصر واطلع. ايه؟ ارباب وبيت. ارباب وبيت. ارباب. وش ابو بيت؟ شايب ابوك. ول قوية. صاروخ سكول ارض جو. ارباب. ارباب. سوري ارباب. ايش عندك وازنك؟ مو ترفع علينا السوري، يا مو ثوري. ها؟ اي ما تتكلم. اريد salary مال اول شهر ومال هذا شهر بعد. الفلوس ما تنسى الفلوس. مو حالكم تاخذوه، مو عليكم ما تدوه. فلوسك مضمون، ما فلوسك لا تخاف. باكر تعالي باكر. زين. باب وين يخلي هذا؟ خليه خليه فوق راسي. خليه جاي خليه فوق راسي بعد. خليه. ارباب اوكي ارباب. مو اوكي. شنو؟ وين جاب الحشيش ومعقب فوق راسي؟ وش سويت حاجة عليهم ذيلا؟ مو حاجة عليهم، عندنا بطريقة حد يسوي كذاك. مشي حالك مشي حالك، تعال جلس جلس. مو مشي حالك مشي حالك. يسألوا عني ولا يزورني ولا شيء. زين بيكون مشغولين. مو مشغولين. انتم مر الشهر وشهرين وثلاثة وما اشوفهم البر ولا يزوروني. بعيد الشر، كي حتى ما يجيوك لا الاولاد ولا البنات. ابوي لا الاولاد ولا البنات، يوم ذيك اليوم يجيوا كنا داخل الجنة. مسكين عبيد. انزين واتصلت فيهم؟ اتصلت ولد الحلال، لولا ضحكت عليهم حريمهم وين انا نازع الصغيرين واضربهم. ما انت توشور حال حرمه، الضرب يأدب، هذيل الصغيرين يبغى لهم ضرب شويه. ترى لازم ضرب شويه، ما كله كلام وضحك. صدقك يبغى لهم ضرب شويه الصغيرين. ترى لازم ضرب شويه، ما كلام وضحك بس. صدقك مو خلاهم الصغيرين تو كذاك مستبهنين ما كانوا يفهموا شيء، يبغى لهم ضرب. ابغى ارجع زمان اول، يوم صغيرين معي في البيت هم اولادهم يلعبوا. ان شاء الله ايجيوا الصغيرين، ايجيوا. عسى يا رب، الله يسمع منك. اي الخير انت. اقول لك عبيد. نعم. شو انت حل مو هالك عمرك بذا الثور وباغله؟ ولد الحلال ما هالك عمري، ترى انا اتهجل ومنها بعدين حصل بيستين من قداك. حصل بيستين؟ إيه؟ انت مو ناقصات انك غوازي؟ إيه؟ الصغيرين ما يجيبوا لك غوازي؟ ما ناقصني شيء والحمد لله. الله خلى الحكومه يومنا ما كهرباء وراشن. الحمد لله. اقول لك عبيد. ها؟ انا تو بروح عنك. يا سيد. انه مو قانون. اليوم الصغيرين بقيوا معي، يقيلوا معي اليوم هم واولادهم. اها. إيه نعم. اوه واضحتك. وحظك نعم ان الصغيرين يجيوا معك. يا حمد ما انا مسكين ولادي عاقل بي. كل جمعه يجيوا معي، كل جمعه. اها زين. يلا سلم على ولدك. نتلاقى ان شاء الله. ايه. يلا. ما انا ولادي عاقل بي. ابو خميس رحت وخليتيني وحدي وحيد، ولادي ما يزوروني ولا شيء.